ڪتا بازار ۾ هلن ٿا توهان ڏٺائين؟ ڪتي جو پڇ سدائين هيئن هوندو. ڪتي جو پڇ گوڪو هوندو ان ۾ هيئن موڙ هوندو وٽ. اهو سڌو ڪونه ٿيندو. ڪتي جو پڇ سڌو تڏهن ٿيندو جڏهن هڪڙي ڪتي کي 12 ڪتا ڦري ايندا پوء ڀڄندو پوء لوڙهي ۾ وڃي لڪندو پوء پڇ مان ور نڪرندو. تيستائين ڪتي جي پڇ مان ور ڪونه نڪرندو جيسين ان جي پويان ڇهه ڪتا نه لڳن. پوء ڀڄندو پوء پڇو ٽنگين جي هيٺان مٽي يا دن ڏانهن هليو ويندو. واپڊا وارا ڪتي جو پڇ آهن. جيئن ڪتي جو پڇ مان ور ڪونه نڪرندو نه، تيئن واپڊا وارن مان به ور ڪونه نڪرندو. ذوالفقار علي ڀٽي مرحوم 12 انجنيئر هڪڙي ڌڪ ۾ سسپينڊ ڪيا، تڏهن به واپڊا وارا ڪونه سڌريا. اڄ جو اڄ توهان شادي رکو، واپڊا وارن کي روپيا 10,000 ڏئي اچو ته سانجهي منهنجي ڇوري جي شادي آهي، بجلي نه وڃائجا، هيء منهنجي اڇي ڏاڙهي آهي، زلزلو اچي ڪو سڪرنڊ ٻڏي وڃي سڄي ته ڀلي باقي بجلي ڪونه ويندي، ڇو ته 10,000 وٺيو ويٺا آهن. باقي جلسو هوندو ته بجلي بند. لوڊ شيڊنگ ڌوڙ اوهان جي منهن ۾.